الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. لجنت القراء جامعہ خیر العلوم ادگاؤں کے 7ویں سالانہ فائنل مسابقے کی چوتھی اور آخری مجلس میں تمام شرکاء کا ہم تہہ دل سے خیر مقدم کرتے ہیں اور اللہ تعالیٰ سے دعا کرتے ہیں کہ اللہ تبارک و تعالی ہمارے اس جمع ہونے کو دنیا اور آخرت میں کامیابی کا ذریعہ بنائے. معزز سامعین، ہمارے لیے بڑی خوشی کی بات ہے کہ ہمارے درمیان حضرت فقیہ الامت مفتی محمود الحسن صاحب گنگوی رحمۃ اللہ علیہ کے خلیفہ حضرت مفتی سبیل صاحب دامت برکاتہم ہمارے اس جلسے میں تشریف لا چکے ہیں. اللہ تعالی حضرت کی آمد کو ہمارے لیے خیر و برکت کا ذریعہ بنائے. میں ارباب حل و عقد حکم حضرات سے گزارش کروں گا کہ اپنی اپنی نشست گاہوں پر تشریف لے آئیں. معزز سامعین، قرآن کریم اللہ رب العزت کی وہ بہترین کتاب ہے کہ جس میں علوم و معارف کے خزائن مزین کر دیے گئے ہیں. ایسی وسیع و عمیق کتاب کہ جس کے بحر سے علوم و معارف کے موتی نکلتے ہیں. وہ حسین آبشار جو دلوں کو مسحور اور روحوں کو مسرور کیے دیتا ہے. وہ شفاف سرچشمہ جس سے رشد و ہدایت کے چشمے پھوٹتے ہیں. جو کتاب میرے آقا مدنی صلی اللہ علیہ وسلم کو راتوں کی تنہائیوں میں رلا دے. وہ کتاب جو عرب کی وحشت و درندگی کو ایثار و بندگی سے یکسر بدل دے. وہ کتاب جو استاذ الشعراء کو سورہ کوثر کے آخر میں لیس ھذا قول البشر لکھنے پر مجبور کر دے. وہ کتاب جس کا لسان اقرار گئے مسلم دانشور بھی کریں. بے شک اس کتاب کے آیات میں آیات وعد و وعید بھی ہیں اور آیات امر و نہی بھی، آیات تسبیح بھی اور آیات تمثیل بھی. یہاں دلائل ہستی رب بھی ہیں اور توحید و وحدانیت کا سبق بھی. یہاں تاریخ بھی، جغرافیہ بھی، سائنس بھی ہے اور سیاست کی رویداد بھی. تو آئیے سامعین، اب میں آپ کا زیادہ وقت نہ لیتے ہوئے علوم و معارف کے ابحار پر مشتمل اس معجز نما کلام کی نورانی آیات سے بزم کا آغاز کرنے کے لیے ایک منجی ہوئی نہایت ہی پرلطف آواز کو دعوت دیتا ہوں، جسے سن کر انشاءاللہ ہم اپنے قلوب کو ان کی حقیقی غذا فراہم کرنے میں کامیاب ہوں گے. میرا اشارہ کلام اس مجلس کے پہلے مساہم محبوب مڈلگی متعلم درجہ عربی دوم کی جانب ہے. موصوف تشریف لائیں اور بروایت حفص عن عاصم الکوفی من کتاب الشاطبیہ اپنی سامعان آواز تلاوت سے مجلس کو مجلہ و منور فرمائیں. أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يروا أنا جعلنا الليل ليسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم
ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله وكل أتوه داخرين ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله وكل أتوه داخرين وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون. ما شاء الله. ألم يروا أنا جعلنا الليل ليسكنوا فيه والنهار مبصرا إن
في ذلك لآيات لقوم يؤمنون ويوم ينفخ في الصور ففزع من في السماوات ومن في الأرض ففزع من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. ما شاء الله. وكل أتوه داخرين وترى الجبال تحسبها جامدة وهي تمر مر السحاب صنع الله. صنع الله. صنع الله الذي أتقن كل شيء إنه خبير بما تفعلون. من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. ومن جاء بالسيئة فكبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم تعملون. هل تجزون إلا ما كنتم تعملون. إنما أمرت أن أكون من
حرمها وله كل شيء. ما شاء الله. وله كل شيء وأمرت أن أكون من المسلمين وأن أتلو وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن. ما شاء الله. فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فقل إنما أنا من المنذرين. وقل الحمد لله وقل الحمد لله وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعملون. وقل الحمد لله سيريكم آياته فتعرفونها وما ربك بغافل عما تعملون. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر
إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. والأرض فرشناها فنعم الماهدون. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. ففروا إلى الله إني لكم منه نذير مبين. ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى. ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. ما كذب الفؤاد ما رأى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى. صدق الله العظيم. قرأ على ابن غلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الهاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبيد بن صباح وقرأ على حفص عاصم الكوفي رحمه الله تعالى. तेरे अल्फाज के नगमों के तक़द्दुस की कसम, तेरे अल्फाज के नगमों के तक़द्दुस की कसम, तुझमें बुलबुल की चहक गुल की महक सब कुछ है। माशाअल्लाह, ये थे मौसूफ महबूब मुडलगी जो अपनी पुरकैफ तिलावत से हमें महजूज किए जा रहे थे। अल्लाह ताला उनकी तिलावत को कबूल फरमाए और उज्ब खुद पसंदी से उनकी हिफाजत फरमाए। मौसूफ जामिया हाजा में दूसरी मरतबा मुसाबके में पढ़ रहे थे, मश्क का अच्छा ज़ौक़ रखते हैं। अल्लाह तबारक व तआला इनकी काविशों को कबूल फरमाए और मुजावलत मश्क की तौफीक अता फरमाए।